هذا نهاري سبسكرايب وصار الجنال كفضل سبسكرايب صار معايا انا سبسكرايب تبقى بلاش وحلعك حاجة بحن مايان تعبوا ماشي هو انت سبسكرايب يا جيزن هاني 11 كم بلال كنا تعبوا تو سيو حكا سوا شكوك سوا دعان تانكس بوليس كابر تماها صوماليا وحا الشيغين انا اي حوقي قال الشباب اي وررين حرون ديمي اذا انا كنت دلين مدحي حرون تاسي يا فري طبان كم اذا حرتي سافيون والي بوليس كقال كعيو وحا او شيغين دبليدن وير الاسقارحين weerar iyo isqarxin ay ku qaadeen xarunta wadaad suufi ah magaalada Gaalkacyo waxana uu sheegay in ay 10 qof ay dhaawacantay hadaba waa kuma ninka la dilay wariyaha BBC da Bashra Nur ayaa taariikhdiisa warbixinta nooga diyaarisay sida uu BBC da u sheegay in aqoon dheer u lahaa Sheikh Cabdiweli ayaa da'diisa lagu qiyaasay dhowr iyo 60 sano jir Sheikh Cabdiweli Cali Cilmi waxa uu ku dhashay tuulo lagu magacaabo lagu raaqsay oo Gaalkacyo qiyaastii dhowr iyo 60 kilomitir dhanka koonfur galbeed kaga beegan waxa uu xifdinta quraanka iyo tafsiirka ku bartay isla tuulada uu ku dhashay oo uu aabihii ka ahaa wadaad caalim ah mawlacna uu ku lahaa أبيش على علم يره وحو أها وذاد آد دين تأوي قام إسلام مركانا فافية قار أهان وحو عان كأها قبل كمودو لنك بي بي سيد الله اللي اي أقوان تغلها شي عبدوولي أو صبابو أمان درتيد أن مجي عيسى شاعين كرين أي نوش راقي إن شي عبدوولي أو ساقو قديسة وحكا صابر تايو أهانين فهم بضان سنة دي لابد يكون إلي حدي وحو سو وريقي مقالة دقال كعيو هلقا سو قران صار كي وكسي ودي كتابنا وكو أخرين جري شي عبدوولي أيالا labadii kun iyo laba iyo tobankii bilaabay inuu qasidooyin sameeyo sanad kadib waxa uu magaalada Gaalkacyo ka furay xarunta maanta la weeraray oo uu bixiyey xarunta nebiga xaruntan ayaa waxa uu isugu keenay dhalinyaro halkaasi oo uu ka soo saari jiray heeso iyo nebi ammaan muran badan dhaliyey waxaa xarunta agteeda ku taalay goob ay maamulka galmudug ugu talagaleen inay noqoto xarunta haweenka balse Sheikh Cabdiweli ayaa xaruntaasi ku darsaday xaruntiisa kadib markii uu sheegay inuu u baahan yahay aad ayuu mahadsan tahay Bushra Nuur haddaba diiniyan marka la eego iyadoo aanay jirin dowlad shariicada islaamka ku xukunta dadka miyay bannaan tahay in ay kooxi fuliso xukunno dil ah oo noocan oo kale ah sheekh maxamuud sheekh dalmar ayaa maanta nagu soo booqday aqalka new broadcasting house oo aan su-aashaasi iyo su-aalo kale weydiiyey waxaanu ku bilaabayaa waxa ay diintu ka qabto ciddii aflagaadeysa nebiga nabadgelyo iyo naxariisii korkiisa ha ahaatee waxa weeydo xaraan weeye nabi maxamed sallallahu alayhi wasallam in la aflagaadeeyo ama lagu xadgudbo ama hadal xun laga yiraahdo qofkii mu'mina qofkii aan risaalada rasuulnayn de waxay doonaa bay ku hadlaan laakiin qofkii mu'mina waxa weeye waxyaaba kabaairka ah ee de diinta ba laga baxayo iyo shahaadadiiba yani albaabkii lagu soo galayay diin islaamka ayaa waxa weeye shahaadatu an la ilaha illallah wa anna muhammadur rasuulullah hadhay yani nusmaqay شهادتي مدمة نبي محمد عليه الصلاة والسلام يعني مضمونا ومعنا هي شخصي أهم وحوي إيمان كي هل كي لجسو جلي وي مركب ما بنانا قف كو عدات أنا دو حوي قف كو حد كتبي شرعات إسلام هنا لي هي يعني دي حدود هذا كو عدات وأنا كتبت كين وحوي يعني حدود يو دو حكي على أحكام بكت وطاي مركب إن كان سجو وضفري إنه دبجن أي الشباب كي أدستي أو جيستي مركب قف سجينا الضفري إن للدلاء مية بنانتي مركب وحوي أريد أمرك هرب إن له بيوي نك كان محوري محوس بيي ملقلا هذلي هدي أي كو عداته ويري مكان نقضي مكان توابط كاني وحاصل ما مرك هرب إن لعديو أي تاي طلبات وحوي أن ده قانون كأما مقرس أحكامته يفلين تيده دني واللي بقى عندك ما قاعد كرو قف كان هدي لجو هذا يوحى إن ليلة ضوحى ما جا شيء مرخاتي هدي لا ضحي هدي لا هي وحي وأدلاء أما يعني adayna marka waxa weey laba ugu dhuboon in la raado maxaa ku geeyay masakaada babasaas aad rumaysan tahay oo marka dabeetana hadii uu ka noqon waayo ama ka toobad keeni waayo baabu tooba maftuux marka wixii kale ee talaabadii kale laga yeeli lahaa markaas waa tahay diinta islaamka hadii aanay jirin dowlad dadkii ku xukumaysa oo shariicada islaamka ku xukumaysa in ay kooxi fuliso dil noocana maxay diintu ka qabtaa waxa weey wada caalamkan maanta aynu marayno ama sida aynu nahay بس إذا درودي ما كتاي وحوي سؤال تفر ربضا يلا نيس لكن جود هام بمرك هر مرك الله يقول أما تنها هاتو أما مد لم بدها هاتو وحوي ما أنت
يعني حركة الشباب مركنا أرنتن فليا نمنك الدلين وحيابا بي أعوش كانيان الأمر بالمعروف والنهي عن المكر وكلا وحي أعوش كانيان يعني أحكام أي يعني الدلدة الدلين هو محينا بالغيابا لكن وحوي مرك هربا شريعة إسلامك إن لا أدعيه أو يعني غروب غروب لقديكو دبا حدود الفلينية دنوبتا يعني جفك لقلاه حدود كرت مثلا كواجب يصير فلين تيده قيب مبكت هاي شريعة الإسلام وحدي مكتري هدي يعني ترين دولة ملك أردن حكومة إسلام يعني شريعة الإسلام حكومة إسلام دولة ده إسلام كأردن ذاتك الشهادة لي دولة ده أطلي أردن يجو واحد دونا نيل يبردان دستور كيجا أساس كيسو شريعة الإسلام لكن هو هي فلنتيدا يكودغن كيدونا وحال كره مركان كولا يا مركا غيب انو لا سو قاطو ما فلنتا حدود اون هدي شرعيه لو سو كوبا هويان وا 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 وخ بدن با مخن دولتا اسلامكا اي اي اشوروبيش اما عدي كوخا لو شيغو خيل دون ها لو شيغو اي اشوروبيش اما او بنانتا اني حدود سدا او فليان وحا وي مركا وريني ددكي او تلينيان وحا وي ددكو نو رالي كيهي وخ ليردا بيعه و ددكو كو اوغولااداي او دورشدو او كلا اه لمسميان لمسميان جيرتو ان دريلكه ددكان اي مساكينتودا اي انت ليدتا دريلكودا اي كا ادغتاي دولتاسي وحا وي مركا هوره دريلكي ددكا امانكودا دفاعودا الىلنت دينتودا يعني مقاصد الشريعة وحي أشو دكتي أوردن يعني إن لها حفظه أمال إلى ليه دينت إيه النفط إيه مالك إيه عقلك إيه شرفك إيه عرضك إنت هدانك أتكين ميل بان إسكسو مرأي يستاد دون النيل يهو حد بان فلين إياه وحوي وح آنس خبرين واتعي أقدم بانتي شيخ محمود أديق أوسوكو بيه الشيخ نكريم كلا دلي كح أيو قطر سنة حر سقو أجري ويحيد صوفي أو سقو دكو شعري مركا جود أهان مركا لأجو فكر أهان كحها النوع أنا أما الصوفين هالنقطان أما وح كلا هالنقطان يقولي هني مكع الصبي على الشباب يدعش ما فكر أي إسكو هيان أو دجال كده حياة ترى والله دهرت مركا لأجو أنا ما أنت واحد عاجل داعش القاعدة الشبابية قولي هن النهج التصوفي صوفي هدي لو لجده يعني النهج التصوفي وكلي اسمها يعني واحد دا يعني امه الاسلام او دنبا وهي ان لينكود اما يعني تبتود الرأسين ان اي كسو هرجيدان هذا كاسنا هو حاود الشيخ محمود شيخ دمر ما انت نقصه بوقدي اقل كاني وبرودكاست بسم الله الرحمن الرحيم الدرقينان وحان دي شيخ يا ان معناها رساله ما ديارينا العالم هو قدبنا إنها تصف عن معناها أسوى سارتانو اللقب سارتانو ميل والباب معناها مقتنى لسك قد يلترو وأذنك عالم كوحان أشياء هي وحو إلهي إليها الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا وحو إلهي إليها كوه رسالات قاسين هي رسالات كإلهي ويخشونه أساق كبقه هي ولا يخشون أحدا إلا الله إذا إلهي ما يعذك لنا كبغي وكفى بالله حسيبا بوليه إلهي إلهي بك كفلا حسيب ودوري هادي نصير وكفى بالله وليا وهي ولاية ولي النبوة مامر يتدبر وايه marka waxa la idin gaarsiinayaa waa risaalada Ilaahay oo maraha macnaha iyo baga internet kala idin soo marinaya waxa la rabaa inaad macnaha akwaan saqaataan aan lagu ciyaarin hadii aan la ku run yahay xaq Ilaahay ba ka timid risaalada Ilaahay wii inaad dhowrsan oo ku dhowrsataan oo ku amal fashaan oo hadii aan la ku run yahay gacanta ku qabsataan addu alayhi bin nawajid baaki risaalada Nabiga Ilaahay wii waqoostan madiyada saasina ugu qabsataa maalad garaba dadka fifi aan saasan u sheegaya kuwan kale hadda meelaha leey macnaha ma taqaan hala soo qabta iyo has hal yar iyo wax ilaahay leeyahay alisallahu bikafin abdah wayukhawifunka billadina min dunihi wuxuu leeyahay ilaahay ma uusan ahayn mid adoonkiisa kaafiyo ku filan ya ma uusan ahayn ba ilaahay leeyahay wa bala wayahay wii marka wuxuu yiri way xawgu fuuraka wax walba ilaahay ma ka hadlay waxa kugu cabsii gelinayaan biladina min duulihi ilaahay kuwa ka sokaya ha galmadugay gooliskiyay ba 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 ba
ما إذا وحاس ويخوفون لا ما نوش شيء وحاسن وديرها ويخوفونك ويكبوا عبسك لهن بالذين من دونه مرك قفي لا يا هستا معناها ذكر نوع سكوها الله يا ذكر ما إلهي كل شيء ذكر إلهي سكوا الله بكل شيء وإلهي كل شيء ذكر كتاب في إلهي قادنا بإلهي كل شيء مرك هاي ضب قاتنا ده شيء ضب قادنا وتلاب على قاضيها وها إلهي لا يهي نكتي هذا الها كورن من دونه فكين دون جميعا إلهي كسوقي كل معناها إذا عدي يا أصحابتي كوحدي هذه المستقيم حياكم الله.